J'ai déjà commencé à expliquer c'est quoi la loi de conservation de la matière. طيب واستاذ انا قلت لكم كمان تعملوا سكرين شوت لهيدي الاكتيفيتي صح؟ Oui, عملنا ونقلنا. Bravo. De même, on a parlé de cette activité, la réaction entre l'acide chlorhydrique et le carbonate de calcium. Et j'ai expliqué c'est quoi la loi de conservation de la matière ou la loi de conservation de la masse. Est-ce qu'on a terminé cette page? بس لأتأكد. Oui. فإذا استاذ, je veux répéter rapidement c'est quoi la conservation de la matière. فإذا, lorsqu'on a une réaction chimique, on a des réactifs qui se réagissent ensemble pour donner des produits. Alors, on a ce qu'on appelle la loi de conservation de la masse. مثل ما قال M. Lavoisier, rien ne se perd, rien ne se crée, tout se transforme. Donc, durant une réaction chimique, la masse de réactifs doit être égale à la masse de produits. C'est la loi de conservation de la matière. On a pris cet exemple. On a dit la réaction entre 100 grammes de l'acide chlorhydrique et 10 grammes de carbonate de calcium produit 90 grammes de chlorure de calcium, 15 grammes d'eau et 5 grammes de dioxyde de carbone. Pour vérifier et pour savoir c'est quoi la loi de conservation de la masse, il faut comparer la masse de réactifs à la masse de produits. Regardez ce qu'on a fait. On a dit durant une réaction chimique, la masse est conservée. Yani, c'est quoi la masse est conservée? Yani, la masse de réactifs doit être égale à la masse des produits. Bonjour. Bonjour. Ça va ou non? Oui. فإذا استاذ شو يعني loi de conservation de la masse ou de la matière? يعني la masse de réactifs est égale à la masse de produits. طيب. Dans cet exemple, quels sont les réactifs et quels sont les produits? En bas, j'ai écrit les réactifs et les produits. Les réactifs sont acide chlorhydrique et le carbonate de calcium. Ou les produits, هني حصلنا على chlorure de calcium ou dioxyde de carbone. حدا عنده بروبلم كيف نحدد الرياكتيف والبرودوي؟ مش الرياكتيف هن اللي بدنا نعمل منهم البرودوي كتير سهل. صح، الرياكتيف هن السبستانس انيسيال. طيب يا استاذ، فاذا ماس دي رياكتيف ايجال ماس دي برودوي. مين يعني الرياكتيف؟ يعني فاذا لازم اكتب له لا ماس دو لاسيد كلوريدريك بلس la masse de carbonate de calcium. مش هو هن الرياكتيف؟ Oui. Oui. Il doit être égal à la masse des produits. يعني الماس تاع الكلورور de calcium والماس تاع l'eau والماس تاع dioxyde de carbone. On remplace chaque masse par sa valeur. L'acide chlorhydrique, le masse c'est 100. La masse de carbonate de calcium, c'est 10. La masse de chlorure de calcium, c'est 90. La masse de eau, c'est 15. Ou la masse de dioxyde de carbone, c'est 5. On fait la somme. 100 plus 10, 110. 90 plus 15 plus 5, 110. طلع في égalité يا أستاذ. طلع الماس la réactif est égale la masse de quoi? De produit. بما إنهم قد بعضهم, donc la masse est conservée. Qui y a une question? Qui a une question? أستاذ فيك تعيد بس بشكل سريع؟ اوكي يلا بنعيد. استاذ نحن هلا هون بس عم نفهم c'est quoi la loi de conservation de la masse.
loi de conservation de la masse بيقول لي لازم الماس للرياكتيف يكون يساوي الماس للبرودوي. جيت انا اعطيتكم دوني عندي الماس لكل رياكتيف واعطيتكم الماس لكل برودوي. من خلال هيدا الدوني on va vérifier la loi de conservation de la matière. On va vérifier la loi de conservation de la masse. بدنا نطبقهم لحتى نفهم شو يعني loi de conservation de la masse. شو يعني masse de réactif égale masse de produit؟ يعني يا استاذ هو بيعطيني الماس لكل رياكتيف اللي هن الاسيد كلوريدريك والكربونات دو كالسيوم. اعطاني 100 بلس 10 ما هيك؟ والماس للبرودوي يعني الماس للكلوريد دو كالسيوم بلس لا ماس دو لو بلس لا ماس دو ديوكسيد دو كربون. لما عملنا رومبلاسمون لكل ماس par sa valeur, qu'est-ce qu'on obtient? انه la masse de réactif égale 110 grammes والماس للبرودوي égale 110 grammes. يعني هيدي الégalité est-elle vérifiée? Oui. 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 برهنا يا استاذ انه الماس للرياكتيف طلع بيساوي الماس للبرودوي، اثنيناتهم طلعوا 110. فاذا صح la masse est conservée. شو يعني la masse est conservée؟ يعني la masse للرياكتيف doit égaler la masse de produit. يعني c'est la loi de Lavoisier, rien ne se perd. ما نقص شيء. يعني الماس للبرودوي ما طلع اقل من الماس للرياكتيف. rien ne se crée. ما صار في عندي شيء زياده، يعني الماس للبرودوي ما طلع اكثر من الماس للرياكتيف. tout se transforme. كل شيء تحول. يعني كانوا 110 جرام اوكي في نوفيل سبستانس بس قديش الماس لها النوفيل سبستانس؟ لازم يضلوا 110. Oui. داكور؟ Oui. Oui. وانا طلبت منكم تعملوا سكرين شوت لهيدي الباج وللكونكلوزيون يلي بتقول لي dans une réaction chimique la masse est conservée، يعني الماس توتال للرياكتيف بيساوي الماس توتال للبرودوي. هيدا قلنا لوا دو لافوازير. يعني هيدي الكونكلوزيون اكيد بتكون للحفظ. Oui. Oui, ok. اوكي نعمل ميوت رجاء. اوكي طيب شباب وصبايا خلصنا هيدا الباوربوينت، رح ناخذ هلا ابليكاسيون ديريكت على الوا دو كونسيرفاسيون دو لا ماتيير لنفهم كيف نحن نطرح السؤال بالامتحان. يلا انا استاذ هلا نزلت لكم من شوي اول باوربوينت عن الرياكسيون شيميك اللي في بقلبه شو يعني ترانسفورماسيون شيميك ترانسفورماسيون فيزيك، شو يعني الديفينيسيون للرياكسيون شيميك، وشو هن الايفيدونس وكيف نكتب الايكواسيون شيميك اون مو. هودي نزلت لكم الباوربوينت. هلا في الباوربوينت اللي سكرته مع هيدا الباوربوينت بعد شوي حنزل لكم اياهم كمان، وببقى بنزل لكم باوربوينت تبعوا الاكزرسيس اللي عملناهم كرمال تقدروا تدرسوا كل شيء للامتحان. Merci. ولا Merci, monsieur. يا استاذ. فاذا هيدا ريفيزيون على اللوا دو كونسيرفاسيون دو لا ماتيير. عم بيقول لي شو يعني اللوا دو لافوازير، شو يعني لا ماس اي كونسيرفي. طيب خلينا يا شباب وصبايا ناخذ اول اكزامبل على الكالكول للماس. نحن كيف بنستعمل اللوا دو كونسيرفاسيون دو لا ماتيير بقلب اكزرسيس؟ On utilise pour calculer une masse inconnue. كيف يعني une masse inconnue؟ يعني استاذ انا اذا عندي A plus B nous donne C plus D، هيدي رياكسيون حافترض اللي هو الA عندها 15 جرام والB 10 جرام، الC 20 جرام والD هي X جرام يعني inconnue. السؤال بيقول لي calculer la masse de D. طيب كيف بعمل كالكول للماس دو دي؟ يعني للماس انكونو
il faut travailler sur quoi? Sur la loi de conservation de la matière. Comment? Yalla, on va voir. Alors, pour trouver une masse inconnue de l'un des réactifs ou de l'un des produits, on peut travailler sur la loi de conservation de la matière. ركزوا يا أستاذ بهذا الإكزامبل. عندي إكزامبل 1 معطينا حوالي سويدان معطينا نيترات de plomb plus iodure de potassium من بعد ما عملنا لهم mélanger après qu'on a mélangé ces deux substances on obtient bien sûr le produit. طيب استاذ حافترض انه هيدا اكزرسيس اجى بالامتحان. شو هن الكيستيون بوسيبل يلي نحن ممكن نطرحهم عليكم؟ شو هن الرياكتيف قبل indiquer la nature de cette transformation. Réaction chimique. Faïza, c'est une transformation chimique. Justifiez votre réponse. Car il y a une évidence et... Pourquoi c'est une transformation chimique? شو اللي خليكم تقولوا انه هيدا transformation chimique؟ Le produit est changé. غير لا ابدا ما بنقول le produit est changé بالjustification. لازم بدنا نجاوب بوحده من الايفيدنس. ليش هيدا transformation chimique مش transformation physique؟ Car il y a la formation de précipité. Bravo, car il y a formation d'un précipité. Regardez, monsieur, allez, iodure de plomb, PPT. كتبت لكم الفلاش يعني هيدي précipité. مش نحن الفورماسيون للبريسيبيتي هي واحدة من الإيفيدنس اللي بيخليني أقول إنه هيدا c'est une réaction chimique. Oui. Oui. فإذا حددنا إنها transformation chimique وقلنا pourquoi. Deuxième question. Indiquer les réactifs et les produits. Levez la main. Kinda, indiquer les réactifs. Les réactifs sont nitrate de plomb et iodure de potassium. Et les produits sont, le produit est nitrate de potassium Oui. et iodure de plomb. Iodure de plomb ou nitrate de potassium. Bravo, Esther. Les réactifs sont nitrate de plomb et l'iodure de potassium. Le produit sont iodure de plomb et nitrate de potassium. حدا عنده problème كيف حددنا الرياكتيف والبرودوي؟ Non. طيب. La question 3, écrire l'équation chimique en mots de cette transformation. Écrire l'équation chimique en mots. حوراء. Oui. يلا. L'équation, c'est nitrate de plomb plus Oui. l'odure de potassium D'accord. égale Pas égal. l'odure de plomb plus nitrate de potassium. بس ما بنقول égal نحط فلاش. Oui. Très bien. فإذا أستاذ رجع نعمله سكرين شوت لهيدي الباج. مش الحال؟ Oui. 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 يلا. La réaction فإذا شو عملنا نحن بهيدي الرياكسيون؟ حطينا X جرام من النيترات دو بلومب يعني الماس انكونو مع 15 جرام من الايودور دو بوتاسيوم
معطيناكم الماس اللي لها اليودور دو بوتاسيوم برودوي يعني donne 5 grammes d'iodure de plomb et 20 grammes de nitrate de potassium. La question c'est calculer la masse X grammes de nitrate de plomb. شو الطريقة يا أستاذ pour calculer la masse la nitrate de plomb؟ طيب دايما يا أستاذ أنا ديجا تكون شو عملت؟ شو الكيستيون اللي سألتكم إياهم؟ حددنا رياكتيف وبرودوي صح؟ Oui. يعني هودي ديجا بكونوا مطلوبين وكتبنا الايكواسيون شيميك اون مون صح؟ Oui. طيب. هلا بيقول لي كالكولي لا ماس اكس جرام دو نيترات دو بلوم كيف لازم جاوب بهيدا البارتي؟ لحتى لاقي الماس للنيترات دو بلوم انا قلت قبل بالسلايد اللي قبل لما بدي اجيب ماس انكونو على شو بنتكل يا استاذ؟ على شو بنشتغل؟ على لوا دو كونسيرفاسيون دو لا ماتيير. فاذا لما يقول لي كالكولي لا ماس شو بيجي بقول له بالاجابه؟ بقول له d'après la loi de conservation de la matière la masse totale de réactifs est égale à la masse totale de produit. هيدي لازم نكون حافظها. Donc pour calculer une masse inconnue d'une substance durant une réaction chimique, qu'est-ce qu'il faut écrire? Il faut écrire, d'après la loi de conservation de la matière, la masse totale des réactifs est égale à la masse totale de produits. لهون ماشي الحال؟ Oui. Oui. اعملوا سكرين شوت. Monsieur, s'il te plaît, tu peux répéter qu'est-ce que tu disais? D'accord. J'ai dit, lorsqu'on demande à calculer la masse inconnue d'une substance, يعني مثل هون مين الماس انكونو؟ هو الماس للنيترات دو بلوم. كيف انا بدي اتعلم كيف بدي جاوب على هذا السؤال؟ كيف لازم اعمل كالكول للماس باي طريقه؟ قلنا دائما بس بدي اجيب ماس انكونو بشتغل على لوا دو كونسيرفاسيون دو لا ماتيير. فبالريبونس لازم اقول له هيدي الفراز d'après la loi de conservation de la matière la masse totale des réactifs est égale à la masse totale des produits. ما انا استاذ كيف بدي اعمل له كالكول لهيدا الماس؟ اكيد من الدوني يلي معي. وشو هو الدوني؟ معطيني الماس للرياكتيف وماس للبرودوي وبيناتهم في ماس انكونو. فنحن تعلمنا انه في شيء اسمه لوا دو كونسيرفاسيون دو لا ماتيير يلي بخليني لاقي ايجاليتي اعمل عليها كالكول. اعملوا سكرين شوت لفرجيكم كيف بدنا نشتغل بالكالكول. Oui. عملنا. اوكي يا on commence. فايزة شو يعني لوا دو كونسيرفاسيون دو لا ماتيير؟ يعني ماس رياكتيف بيساوي الماس للبرودوي. طيب quels sont les réactifs؟ هن النيترات دو بلوم والايودور دو بوتاسيوم. فاذا بقول له يا استاذ يعني الماس للنيترات دو بلوم بلس الماس للايودور دو بوتاسيوم، مش هيدا الماس توتال للرياكتيف؟ Oui. doit égal à la masse de produits. Quels sont les produits فايزا؟ يعني الماس للايودور دو بلوم بلس la masse de nitrate de potassium. هيدي الاكريتور واضحه؟ Oui. Oui. ما عملنا شيء، عم نعمل ابليكاسيون للوا دو كونسيرفاسيون دو لا ماتيير. الماس توتال للرياكتيف est égal à la masse totale de produit. بس عم بعمل رومبلاسمون. مين يعني الرياكتيف؟ هن النيترات دو بلوم واليودور دو بوتاسيوم. فاذا الماس للنيترات دو بلوم بلس لا ماس ديودور دو بوتاسيوم هودي هن الرياكتيف égal à la masse d'iodure de plomb plus la masse de nitrate de potassium. لهون حدا عنده سؤال؟ طيب بما انه عملنا الماس لكل اسبيس شيميك بالرياكتيف بالبرودوي remplacez maintenant la masse de chaque substance par sa valeur.
النيترات دو بلومب قديش هي يا استاذ؟ اكس، مش هي اللي اكالكولي؟ Oui. بلس الماس للايودور دو بوتاسيوم سي 15. مش معطيني اياها دوني انها 15 Oui. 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 égal الماس للايودور دو بلومب 5 بلس الماس للنيترات دو بوتاسيوم 20 جرام. يعني استاذ انا ما عملت شيء، بس اللي عملته عملت رومبلاسمون لكل ماس باغ سا فالور، والماس للنيترات دو بلومب هي الاكس، هي الانكونو. هلا كيف فينا نحن نعمل كالكول للاكس؟ فاذا الاكس بلس 15 ايجال قديش الماس للبرودويت اللي معنا يا استاذ؟ 25. 25. 25. مع البرودوي معي هون اثنيناتهم جمعهم 25. طب سؤال، الماس للرياكتيف يعني الاكس بلس 15 قديش لازم يساوي؟ 25 يعني 25. الاكس ايجال 10. 25 برافو. égale le مش produit. الاكس يعني بلس الاكس 15. ايجال 10 جرام. طيب اوكي، مش الماس للرياكتيف لازم يساوي الماس للبرودوي؟ Oui. طب اذا Oui. البرودوي 25 يعني قديش لازم يكون الرياكتيف؟ 25 فاذا يا استاذ كيف بلاقي الاكس؟ شو بعمل؟ بقول Moins. له اكس ايجال moins 25 موان moins 15. 15. على طول بعمل الكبير ناقص الصغير، بيطلع معي اكس ايجال 10 جرام. 10 grammes. مين ما فهم الكالكول؟ C'est facile. مسيو هي دغري سهلة، دغري عرفناها عشان كنا ماخدين مثل قبل بالمات. صح، انتوا كنتوا مشتغلين بالمات. اذا عندكم ايجال كيف بتنتقلوا من قبل الايجال لبعد الايجال، صح؟ وي بالتريانجل. دكا. Oui. فاذا يا استاذ الاكس ايجال 10 جرام. فهمنا هيدا الابليكاسيون؟ وي. Oui. يلا اعملوا Oui. سكرين شوت. شباب وصبايا بكره كمان على تروازيام بيريود بدل حصه الفرنسي حيكون عندنا شيمي، لانه نهار الاثنين راحت الحصه. اوكي؟ Oui, d'accord. اكيد Oui. حكتب لكم على الاجنده. استاذ يعني اجوردي عنا حصتين؟ لا حبيبي عم بقول بكره، يا عيني بكره. bon. فهمنا هيدا الابليكاسيون؟ Oui. Oui. وي. هات استاذ لنروح نعمل اوتر ابليكاسيون، ولو سمحتوا كمان بنعمل سكرين شوت. هيدي عملتوا لها سكرين شوت ما هيك؟ Oui. وي عملنا لها. مسيو أستاذ. امتحان الشيمي عنا هي الأربعاء. صح. وانا قلت لكم شو اللي مطلوب للامتحان، هات لنحكي بس شوي عن الامتحان قبل ما نكفي. استاذ ركزوا معي، بالنسبه للامتحان مطلوب درس السوليسيون يلي عملنا فيه تي اس، يعني المفروض تكونوا ديجا محضرينه. Demain on va corriger le TS. تركت له التي اس انا لاخر بيريود ليكون كون فيش دو ريفيزيون على درس السوليسيون. تمام؟ Oui. ونحن مطلوب مني درس الرياكسيون شيميك والكونسرفاسيون دو لا ماس او كونسرفاسيون دو لا ماتيير. شو اللي مطلوب بدي ادرسه يا استاذ؟ الديفيرونس بين شو يعني ترانسفورماسيون شيميك وترانسفورماسيون فيزيك، بدي اعرف الفرق بيناتهم، وعملنا ابليكاسيون واعطيناكم كذا اكزومبل، صح؟ Oui. صح. Oui. وكتبنا شو الفرق بيناتهم. اثنين، بدي احفظ الديفينيسيون للرياكسيون شيميك، موجود بالباوربوينت ما تعتلوا هم، وكاتبينه على الدفتر، اللي كتب على الدفتر موجودين عندي. تروا، بدي اعرف شو هن الايفيدانس، يعني شانجمون دو كولور،
dégagement de gaz, dégagement gazeux, formation d'un précipité ou échange d'énergie. Mais il faut étudier chaque activité اللي موجودين بالباوربوينت. مش ضروري احفظ انا الاكتيفيتي، بس بدي افهم من الاكتيفيتي كيف كتبنا الايكواسيون اومون، كيف حددنا رياكتيف برودوي، كيف عرفنا من هي الايفيدونس. يعني لازم تدرسون لهودي الاكتيفيتي، هن 4. فاذا لازم انا اعرف شو الايفيدونس، لازم اقدر احدد مين رياكتيف ومين اللي برودوي، لازم اكتب رياكسيون شيميك اون مون، ايكواسيون شيميك اون مون، واخر شيء لازم اعرف اعمل ابليكاسيون للوا دو كونسيرفاسيون دو لا ماتيير، وبحفظ شو يعني الوا دو لافوازير وشو يعني الوا دو كونسيرفاسيون دو لا ماتيير. واضح؟ oui. طيب استاذ، حاحط لكم هلا هيدا الاكزرسيس وحزيد عليه انا بعد كيستيون. هيدا انا حسميه اكزرسيس 3. لو نحن قبل عملنا 2 اكزرسيس، بالاكزرسيس 3 هون ححط لكم دوني هيدا 15 جرام، هيدا 12 جرام، وهيدا اكس جرام. عندكم بارتي 1 2 3 4 حسيت بارتي 5. calculer la masse X de dioxyde de carbone. اعملوا سكرين شوت استاذ للسؤال، بتنقلوه بعدين مش هلا بننقله للسؤال. Mais maintenant, mettez une feuille devant vous et commencez à faire cet exercice. واضح؟ يلا Oui. هأعطي 5 minutes pour faire les parties 1 2 3 et 4. ما بدهم بعتقد اساسا اكثر من 5 minutes. يلا lirez bien, observez bien le document et répondre à ces questions. استاذ ما نبعت لك يوم بالتشات؟ لا لا استاذ، بس حضروهم هلا بنعملهم اورال. بس بدي اشوف انا زهراء. tu as une question? Non, je veux répondre aux questions. Tu as terminé? Oui. Oh, bravo. Les 4 premières parties, 4 premières questions. Oui, et le 5. Quand même? Oui. Tu as écrit ça? Oui, bien sûr. بسم الله عليك. يلا استاذ خلينا ننطر بس بعد 2 minutes نشوف الباقيين. طيب زهراء، est-ce que c'est difficile فإذا ce chapitre réaction chimique? Non. Toutes les questions sont les mêmes, toujours. يعني بالexercice 1 يا استاذ هون
نفس الأسئلة تقريبا رياكتيف برودوي إكواسيون أمون شو التيب للترانسفورماسيون شو الإيفيدونس هن ذاتهم عم بينعادوا نفس الأسئلة بس بيتغير الرياكتيف والبرودوي بتتغير نوعية الرياكسيون. Oui. طيب on va faire ça oralement. رح بلش مع زهراء. Oui. Définir une réaction chimique. Une réaction chimique est un processus dans lequel يلا une ou plusieurs substances طولي réactives بالك réagissent. طولي بالك لشو مستعجل؟ فإذا une réaction chimique. C'est quoi? C'est un processus Est un processus, oui, dans lequel لحظة شوي بس يا أستاذ. Oui, une ou plusieurs substances deux ou plusieurs substances dans lesquelles deux ou plusieurs substances اللي سميناهم réactives réactives réagissent les uns avec les autres. Continue. Pour Les uns hein? pour donner une ou plusieurs nouvelles substances. Pour donner deux ou plusieurs substances اللي سميناهم produits. Merci. رح اخذ كيندا ورجاء اللي بيخلص يشيل الريز هاند. Partie 2. Kinda, indiquez l'évidence de cette réaction chimique. C'est une formation d'un précipite. هلا formation d'un précipité لا منا واضحه كان قال لي Changement de couleur. والشانجمون دو كولور. طب اذا انا مصور لك اياه على ورقه الامتحان وطلعوا اثنيناتهم سود حتشوف الكولور؟ Non. اوكي لانه دائما هلا هو الصح هون مبين عندك شانجمون دو كولور ما ابو الخطا بس نحن بالامتحان اذا في شانجمون دو كولور بحط لكم حد كل سبستانس الكولور اللي إلها لانه اكيد لما على تصوير الورقه بيناتهم حيطلع الكولور اللي لهم اسود ما هيك؟ Oui. اوكي فشو ممكن يكون يا كيندا؟ طيب حاتركك لبارتي ثانيه هلا انت ديجا جاوبت بهيدي. Dégagement d'un gaz. طيب اوكي يلا برافو. Quel gaz? Le dioxyde de carbone. D'accord, bravo. طيب استاذ comment peut-on identifier la présence de dioxyde de carbone؟ J'ai pas كيف compris. يعرف انه هيدا الغاز هو ديوكسيد دو كربون؟ Mais ils ont donné dans la أستاذ إذا ولعنا بيطلع. نو من الفابور اللي عم يطلع. ما في فابور دو هيدا منه فابور هيدا الغاز اللي هو ديوكسيد دو كربون. كيف بعرف انه هيدا الغاز هو ديوكسيد دو كربون؟ اعطيتكم اياهم يا استاذ.
أستاذ إذا ولعنا له ديوكسيد دو كربون ولعنا Non, إنه بيعمل le مثل dioxyde de carbone trouble l'eau de chaud. كتبناهم يا أستاذ. Partie 3. Indiquer les réactifs et les produits dans la réaction chimique ci-dessus. راح اخد كريم بلحص. Oui. يلا. Les réactifs sont carbonate de cuivre. فايزان le réactif Le réactif c'est هو الكربونات carbonate de cuivre. de cuivre. Les produits Les produits sont dioxyde de carbone et oxyde de cuivre. bravo, dioxyde de carbone et oxyde de cuivre. Partie 4. استاذ انا ما حكفي بما عندي البارتي 4 و 5 رجاء اللي ما حلهم على بغيون يشتغلون هلا هو اليوم بالبيت ليشوف اذا هو لوحده قادر يعمل كالكول او لا ويكتب الايكواسيون او مو او لا. اليوم استاذ حنزلكم كل شيء باوربوينت عن الكونسيرفاسيون كمان دو لا ماتيير وحنزل الباوربوينت اللي فيه ابليكاسيون على لوا دو كونسيرفاسيون دو لا ماتيير. بيبقى عندي هيدا الباوربوينت اللي فيه اكزرسيس 1 و 2 و 3 بكره بس نخلص الاكزرسيس حنزلكم اياه. اوكي استاذ؟ Merci beaucoup. Merci beaucoup. Merci pour votre attention. ما تنسوا بكره troisième période. Oui. يلا. Oui. Bonne journée ou merci pour À votre demain. attention. Au revoir. Au revoir. Merci Au à vous. revoir.